بادشاہ سلامت، صدر تہاݙے کنے امن امان پہنچ ڳئے۔ لعنت ہے تیݙی زندگی تے۔ میکوں لڳدے تیں نہیں پچایا اوکوں، ہوں تیکوں پچائے۔ بادشاہ سلامت، میݙی ہک عرض سݨ گھنو، میݙا تساں 3000 روپے ݙیوݨے۔ ہا، ہݨ میکوں پتہ لڳے توں واقعی صدر ہیں۔ چناکی کرݨ اتھائیں آت شروع کر ݙتی۔ کت دا 3000 ہے تیݙا؟ بادشاہ سلامت، جیڑھی لاش میݙو بھیڄی ہاوے، او حیدرآباد تے آ تے بے ہوش تھی پئی ہے۔ اتھوں میں ٹنگ آیاں۔ مر وے برباد تھیویں۔ صدر ہیں، عادل شاہ عباسی ہیں۔ حیدرآباد کنے ٹنگ ڄلیں۔ مرے کوئی رکشہ مکشہ سٹی آویں ہا ایکوں۔ بادشاہ سلامت، ترے جہیں تے رکشے کوں جھلیمی۔ انہیں آکھے صرف اساں بندے چیندے رہندے۔ قصور رکشے آلا وی کائنی پچھے۔ اصل مہینہ تھی ڳیا اساں ایکوں لیٹرین اچ ڈھکیے پیوں۔ بو مچائی ودے۔ ہݨ میں بو کنے مرداں۔ رکشے آلے کوں تاں جݙݨ مارے ودا۔ گھنٹہ تھی ڳیا تماشا ٻدھی پیو۔ میکوں راشن ݙیو، میں صدر کوں پڄاوݨے۔ آ وے چٻل وزیرا، گھنٹہ تھی ڳئے میرے چیتا پیتی کھڑن۔ آ کم میرے تیرے نال۔ حکم کرو بادشاہ سلامت۔ اچھا، اے چٻل کوں ݙینا میں چھٹی راشن ݙے تے۔ توں ذرا جیڑھے ابھے دروازے تے ٻیٹھے نا، انہیں کوں سݙوا ہاں راشن والے کوں۔ اے گھنو، اے ہے تہاݙا انعام صدر کوں آنݨ دا۔ اے چاؤ تے ہݨ لکا کرو اتھوں۔ بادشاہ سلامت، میکوں لڳدے راشن کوں کھرکھرا آپ ماری ٻیٹھو۔ بادشاہ سلامت، ٻیا کوئی حکم؟ او جیڑھے 3 گھنٹے تھی ڳئے دروازے تے ٻیٹھے نا راشن والے، سݙ انہاں کوں ہݨ۔ او وے، اپݨے راشن دے گٹو چا ونڄو، عزیز موڈ تے ٻیٹھے وے اڄ۔ اور تے تھیا تیکوں گٹو چوا چھوڑاں۔ خیال نال ونڄیں، اے وزنی ہیوی، متاں چیل دا درد نکتا ونڄی۔ ہیل، اینجھے تے میں چھی چھی ونڄاں۔ ہیل، اے چٹڑی تے میرا نک ترٹی ویندے۔ خیر اے، جیہو جہاں راشن دے پچھے کم ای تے اوہو جہاں تھیوݨے ہن۔ بادشاہ سلامت، ہݨ اے صدر دا کیا کرݨے؟ توں ایویں کر، جے دھاݨے ہن تے پچھے ایندی چٹݨی کٹی آ۔ کھاؤ ہݨ چٹݨیاں۔